بسم اللہ الرحمن الرحیم۔ یک چار بندے چوشیں کہ ماہور اگاں تو ساچے کناں من تئی چارگا۔ ماہور اگاں تو ساچے کناں من تئی چارگا، مرچی ترا دیاں من گورے سبارگا۔ چو درد بی منا کہ تئی ناودایاں من، لالو تو راہ مدات منی لانچ آرگا۔ یک شعرے کہ سنگتا پرمائش کتو سرشماری والانی۔ سرشماری والا کہ جست کن شی بیار وتی سجلاں سرشماری انت۔ نوبتا اوشت ء مرد باری انت۔ من کناں جستاں شری ء گوشدار، کارت ملی ء پیرکگ ء بیار۔ واکسن ء کارتاں زوت منا پیش دار، کئے شمئے شورا، کئے شمئے سردار؟ چنچو تئی چلاں، چنچو تئی چاتاں، چنچو دزکچاں، چنچو زاماتاں۔ برات گوار چنتاں پت چکارائیں، لوگ ء کئے نشتہ، کئے ڈگارائیں۔ دری بل پچاں۔ نام تئی چی انت؟ تو بگوش ورنا، بیا بنند دیما تو منی سرنا۔ قوم تئی چی انت؟ چی انت اے پامیل؟ اوتیں ء گورگیج کلمتے یا بیل۔ وانگ ء چنت ء لوگ کجایاں تئی؟ کوچہ ء گلی چنت راہاں تئی؟ چنچو گوک ء پس مرگ تو داشتگ، کٹگ ء تیجگ چنت برداشتگ۔ ناری ء سہب ء چی ورئے مرچاں؟ کئے تئی داتیں راشن ء کرچاں؟ چنچو تئی ٹیپ ء چنچو یکچالاں، چنتاں تئی تورم، چنچو تئی زالاں۔ پرما تئی لکاں، دئے جواب جلدی، ہرچی تئی سمجھا نہ ات گڑا یل دے۔ یا واجہ جست کتیں لوگ صاحب چی گوشی، لوگ صاحب نے جواب داتے نا۔ ارشاد۔ گوشی اڈ کتگ پر تو چائے من شیری، پیرک ء بیم ء کٹتگ پیری۔ نام منی گلو گلڑ انت مرچاں، یک جنینے ء چک منی پنچاں۔ عبدک ء ماگنج وانگاں چارا، سولو کارائیں مپت بکارا۔ نوری لوگائیں دوچی جالارا، جانشوے ٹاپل گونے ادارا، سئے پساں سیاہیں یک شنیکوے۔ آ یک جست کتن، آئی جواباں گوشگاں۔ سئے پساں سیاہیں یک شنیکوے، گوک اسپیت ء سیاہیں ٹکوے۔ چار نکینکاں ء سئے کروساں مئے، ناریا سیاہیں چاہ ٹونساں مئے۔ واہ۔ شاری ء ہستیں یک پسے بیلی، آ کسا مرچاں دوشگا نیلی۔ لوگ منی یکے 24 پٹیں، ہستے یک امبارے منا لٹیں۔ سر منی ساتگ، سر منی مرچاں ساتگ ء کوٹیں، ہر دوئیں پاداں سستگیں بنٹیں۔ واہ۔ 43 گواز ء یک بچلے بیت، 13 پٹ تقریباً پسلے بیت۔ اور جتگ، اور جتگ پروشتگ چکاں پوارا، اور جتگ پروشتگ چکاں پوارا، وار ء دینام نیست اچ مارا۔ استر یکے مئے چلم چاراں، نل گوں سرکیلاں یبرا گاراں۔ سرد نہ کنت آپاں استیں یکچالے، سرد نہ کنت آپاں استیں یکچالے، سستگی سوریں وائری ٹالے۔ واہ۔ سئے اسیراں ء یک تگردے مئے، سوریں سرجاہے بوپ زردے مئے۔ من گوشگ لوٹنا یک دوست کتا۔ واہ یار واہ۔ انگتا مارا نیست کمپانے، بیٹکا مرچاں نئیت مہمانے۔ کار منا نیستیں مرچاں بیکاراں، سیٹھ دکانا باز وامداراں۔ 3000 آرتے یل بدے داناں، شر کئے استاں پلیں یاراناں۔ چمپل ء سینٹ ء یل دے گڑیالاں، کپتگاں لوگاں مرچاں جنجالاں۔ عمر منی بیتیں 60 ء چیزے سال، من وراں مرچاں گراستگیں پنڈال۔ ہر وتی مپت ء للوا داتا، سک پشوماناں گوں وتی باتا۔ واہ۔ بیتگ یک پیکانے منا کوانیں، کپتگ گیریجا وہدے ارجانیں۔ واہ۔ است یک دکانے منا کٹت، دپتر وامانی ہر کسا پٹت۔ ڈاچی است برت وامداراں، آپا من مرچاں اوٹگا کاراں۔ واہ۔ میتگئے شورا الو بوڈائیں، دائما نشتگ واب موڈائیں۔ پدا، پدا۔ میتگئے شورا الو بوڈائیں، دائما نشتہ واب موڈائیں۔ او شہر و بازاراں لک و پارکاں، بیا پدا مئے لوگا سبارکاں۔ واد مان نیست و بے بیزاری انت، پتکگاں کولگر بٹ ہواری انت۔ ایشتاں درائیں لوگ مئے آمار، بس بکن لالو نی قلم مدار، بس بکن لالو نی قلم۔ واہ، واہ۔